ڇڏ ڇوڪرا، وڃ وڏيري کي چئو اچي. ڪري کي ڏسي ٿو ڪڪڙ چوري ٿو ڪري. چپ، چريا، چپ. وڏيرو اچي ٿو هاڻي. وڏيرا، رسي ته ڍلو کي مران ٿو ڀاء. وڏيري کي سڏ ڪر، وڏيري کي اچي، وڏيري. وڏيرو اچي ئي ٿو پيو. چپ. ڳوٺ چري کي پڪڙايو. چري کي پڪڙايو، چوري ٿو ڪري. رات ڪڪڙن کي چوري ڪيو آ ڳوٺ کان. ڇا، ڇو تون ڪڪڙ چورائين ٿو غريبن جا؟ اهو مين چوري ڪانه ڪيتم، تيڏي ڀرا نئين نتر نتر ۾ ويا چولا ڪر ڪري. وہ میرا بھرا اتھوں نہیں ہے، میں ان سے پوچھا۔ اساں دا ککڑ 40,000 دا میل والا ککڑ ہے ساݙا۔ اهو ميڏي آهي نه، تائين ساڏي نہیں، اساݙی ہے بھائی، میݙا بھرا دا چھوٹے دا۔ اهو مين کو چپ۔ مين کو ڇوڙو، ادا، عاشق ادا۔ ڇڏي بس، ڇڏي۔ ڪڪڙ اسان جو فضيلت سان ڪڪڙ اچي اڄ پڄي۔ چپ، چپ، چپ۔ ماري سڙي ماري بڙي گي۔ ڪڪڙ اسان جو فضيلت سان پڄي. اهو ڪهڙا ڪڪڙ؟ مين ته ساڏا ڪڪڙ چورائي سا؟ نه، تسان نہیں چورايا۔ مين غريب ماڻهو۔ ساڏا ڪڪڙ۔ مين صفا اشراف ماڻهو، مين کو ڪنهن دنيا the خبر نہیں، مين ته ساڏي ول ڪڪڙ چورائي سا۔ ماني کاندي پيو، ٽرائي ٽرائي ماني اسان ڏي کاندي پيو. وڏيري ڳالها نه، مين نه وڙهڻ پيا آندي، مين غريب ماڻهو صفا هڪ ٽائيم کانا ٻئي ٽائيم لاءِ چوري پيا ڪندي. اسان ڏي ماني کاندي پيو، ڦر اسان ڏي ڪڪڙ چورائيندي. مين هڪڙا رسي ته ڍيلا ڪر ڪئي ٿي. مين کو ڇوڙ، مين غريب ماڻهو آهيان، رات تي هڪ ويلا کانا، ٻئي ويلي لا ڏيکنا. ٽرائي ويلا کاندي پيو اسان جي پاس تون تڪ تي. مين غريب ماڻهو. نه، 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 نه. آئي، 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 مين کو ڇوڙو. مين پٽ نڪتا. اسان جا هڪڙا ٻڪري به گم ٿي ڳيا آهن. اهو ٻڪري مين ته شرپو چورا ڳيس. ڪٿان هئي؟ خرچ کو آپ کا آکھ نا، وہ آمو نہیں ہے، جنہیں وال گھنڈی ہے۔ چاچا رے ڳوٺ سائیکلا چورانا کھڑا ہے، پراوا۔ مين کو ڇوڙو با۔ او اکدا پئي تيڏي نال، او اسان ڏي پئسي ڏيتا پيا، اسان ان تي چوري ڪندي پيا. مين غريب ماڻهو آهيان، ڪهڙي چوري ڪرسان؟ نه، تسان چوري ڪندي پيو نه. مين وڏيرا، مين غريب ماڻهو. تسان ڏي سگريٽ the پئسي نه، اسان ڏي سگريٽ به تسان چورائيندي پيو. ڪڪڙ ڏي، ڪڪڙ. اهو سگريٽ مين ڪانه پيتي، مين تيڏي ڀرا آهي نه. پاجڪو. اهو چورا ڳيس، مين کو ڏتا ڪه تون پي ڀرا the چا. مين گٽا ٿي نه، مين کو ڇوڙو ته صحيح نه. ڇوڙ وڏيرا، ڇوڙ. مين کو ڇوڙو وڏيرا. آندي چوري نه ڪر. قرآن ڪرس ته ڪيڙا پوسن، قرآن ڪرس ته رلي بڊ سي، الله ڪرس تون مرسي، الله ڪرس ٽي the چو اسي. اسان جا ڪڪڙ واپس. قرآن تيري پاڙ ۾ ڀڄنا پئي، مين کو ڇوڙو. وٺ، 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 وٺ.